او بندے محسوس کر کے کی ہے، 5000 روپے کی کڈھی کھڑے۔ صحیح۔ میں ول کھیسے کڈھے پیسے ٻاہر۔ 5000 میں کہا کھیسے رہ ڳئے۔ صحیح۔ ول 2000 انہاں دے منہ تے مت۔ اتھاں ذری بریک ماریں۔ السلام علیکم، میں ہاں ملک سہیل ورد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزاحیہ منڈا۔ امید کرینا ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال۔ اڄ دا ولاگ بڑا سپیشل تھیوݨ والا ہے، ساری ویڈیو کوں پورا ݙیکھسو۔ ہاں، ہݨ چلو سئیں، اللہ ݙتا۔ اچھا، جس۔ ہاں۔ اخیر ول کیا مکی؟ پیسے کڈھ تے ݙتونی ڳنڈھو۔ ول او مقصد 2000 ݙیوݨ پیا مینا شیخ۔ ہاں۔ اوں آکھیا میں نہیں گھندا 2000۔ انہاں بندے منہ سامݨے نہیں۔ اچھا۔ سامݨے تے کیا کلے نہیں۔ او ڳئے پچھے۔ مرے ݙو بندے ٻہہ کھڑے نو، کوڑ دبی کھڑے وے۔ یار کھڑ توں، پھر ناصر کوں، میں ناصر کوں فون ٻیٹھا کرنا، میں نال سݨدا ٻیٹھا۔ اچھا۔ ہاں، او پن کیتی ٻیٹھا آئی۔ اے ناصر، میں سݨے ٻیٹھا تھا۔ دریا دے خوبصورت ویو چیک کرو، بڑی رونق ہی ویسے، بڑی رونق دریا دی۔ جݙݨ دا دریا لتھے سئیں، میں اڄ آیا کھڑا اور ویندے پئے پار، تہاکوں ݙسوں وی چا بھئی اڄ کیا ہوسی ولاگ دے وچ۔ او بندہ دریا دے وچ ودے، تہاکوں نظر نہ آسی دوستو۔ ہاں، ویندے پئے شادی ہے سئیں چنن پیر روہیلیں دے پاسے، ݙاچیاں والے نہیں ہوندے، ݙاچیاں والے سئیں، انہاں دے پاسے شادی ہے تے ویندے پئے اݙاہیں سئیں۔ تے میں آکھیا چلو میں ولاگ سٹارٹ کر گھناں سئیں، تے دوستاں نال شیئر کریسوں، دوست ݙیکھسن، لائک تے کمنٹ تاں کریندے نہیں ویسے، چلو سبسکرائب تاں کیتا کرو چا کم از کم، کجھ ساکوں فائدہ تاں تھی ونڄے نا۔ وچ بندے تھوڑا تھوڑا نظر آندا پئے، دریا دے وچوں لنگھا ویندے۔ او ݙیکھو ودا سئیں، کمال ہے سئیں۔ تے اللہ ݙتے دیاں ٻٹاں وی، اللہ ݙتے دیاں ٻٹاں وی تہاکوں سݨیندے ویسوں نال دے نال۔ او ٻیڑی آندی پئی سامݨے سئیں، ایندے اتے گݙی چڑھیسوں۔ ݙیہدے پئے ہو؟ نظر آندی پئی ٻیڑی تہاکوں؟ واہ حاجی اوئے۔ اے گݙی سئیں اپݨی فارچونر، چڑھیسوں ٻیڑی تے، تے ٹپیسوں پار۔ جلدی کر، جلدی لفا، 1 منٹ لا۔ ملک نتھا، another beautiful character of Ithal. تیری ویڈیو بݨیندے پئے ہیں۔ ٻیڑی تے چڑھدی پئی گݙی۔ میں ٻیڑی تے چڑھدی پئی گݙی۔ ملک بے عزت کریندا کھڑے ٻیڑی والے۔ ملک اللہ ݙتا، ٻیڑی والے کوں بے عزت کریندا پئے۔ آؤ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھیں کوں لڳدی تے نہیں؟ سچ لڳدی نہیں، ݙیکھ پتر اوئے۔ کان کان لڳی۔ کو کان لڳی، چھڑ کے خیر دی۔ ہاں جی، آ ڳئی فائنل گݙی سئیں۔ چلو جی، ہاں۔ سجاد بھائی ہیلو ہائے کریندے ٻیٹھن۔ سجاد بھائی، سجاد بھائی۔ اڳاں تھوڑی جی آوݨ ݙیو۔ آوݨ ݙیو، آوݨ ݙیو، آوݨ ݙیو۔ آوݨ ݙیو۔ آنے دو، آنے دو، آنے دو، آنے دو۔ تھوڑی جی آوݨ ݙیو سئیں۔ اوکے، ٹھیک ہے۔ اور اساں ہݨ ونڄݨے او پرو کنارہ۔ اڳوں تے انتھے تو چوڑا چوڑا کھڑے اڳوں ہر ویلے۔ جیڑھے ویلے ݙیکھو۔ میں وچ کھڑا ہاں۔ میں ویڈیو وچ یکا آواں پیا۔ معافی ݙے چا۔ بور تھی ویسن میرے یار ݙیکھ ݙیکھ تے تیکوں۔ نویں شے ݙکھائی۔ روز تیݙا منہ آ آ تے ݙیکھݨ والے ایویں پریشان تھی ویسن، پتہ نہیں کی بلا آ ڳئی ولاگ تے۔ ڳاں دا سودا کرائی کل؟ روا ݙتے انہاں کوں؟ میں روا ݙتے۔ ہاں، تیں روا ݙتے۔ میں ہم لگے۔ جوڑا تاں کھڑا ہاں سجاد کوں، آہدا تاں کھڑا ہاں۔ میں تاں ڳالھ سݨی ہے۔ اچھا، اے ݙس لڑتا، سگریٹ کیا کوں کہسیں اڄ؟ سگریٹ۔ سگریٹ سجاد۔ چلو جی۔ ہاں، سگریٹ سجاد، الرجی والے ݙو پتے میں۔ اوکے تھی ڳیا۔ ہاں، کیا مرے؟ ٻولا تے کر۔ ہاں۔ بڑی رونق ہے یار، دریا تے۔ باس، باس کمال دی رونقاں ہن۔ ہاں، کیا بات ہے۔ اللہ دا ݙند پواؤں یار تیݙے۔ یار، بڑی مہربانی۔ ایویں نا؟ ہاں۔ اچھا، اپیل کر۔ توں آکھسیں میݙے ݙند پواؤ۔ دوستو۔ دوستو، میری اپیل ہے۔ میری اپیل ہے، میݙے ݙند پواؤ۔ ہاں، میݙے ݙند پواؤ۔ ٹھیک، ٹھیک۔ ریکویسٹ ہے۔ ریکویسٹ ہے تہاݙی۔ ریکویسٹ ہے۔ اڄ جلے بمب چھٹے تیں کیا آکھا؟ میں آکھا کم ٹھیک ہے۔ ٹی وی مک ڳئی۔ نامرادا، تیݙی نیت کیا بات ہے۔ چلو سائیں، فائنلی ݙوجھے کنارے تے پہنچ ڳئے ہیں اساں۔ تے ہݨ گݙی لاسی ساݙی۔ دوسرا کنارہ۔ لانگھا کتھوں آندے کاکا؟ لانگھا اتھاؤں ݙیسی۔ لوک آپدے مال مویشی، کٹیاں، وچھیاں، ہر شے لݙ کے ایں پار توں اوں پار ویندے پئن سئیں۔ تے اساں وی ایویں سمجھو گݙی آپدی فارچونر آئی ٹپائی سے پہلی دفعہ، فرسٹ ٹائم۔ تے خیر نال ݙوجھے کنارے تے آ ڳئے سے۔ میں دوستاں نال شیئر کرنا تے اے ڳالھ ضروری ہے، ٻہوں اہم ہے۔ تے اتھاں ہݨ لہسی سئیں تے گݙی ایویں سدھی سدھی لہہ ویسی۔ اور آندی وی ریورس پئی وے موٹر سئیں۔ خیر سئیں آ ڳئے۔ ہک ٹائر ٻاہر آئی سئیں۔ چلو فائنلی ہݨ چڑھدے پئے ہیں تے ہݨ ملسوں تہاکوں چنݨ پیر ونڄ۔ آؤ سئیں، چیک کرو سئیں، ہک ٻیا ولاگر متھے لڳ ڳئے ساݙے سئیں۔ اچھا، چولستان دے ولاگ پیندے ہوندے سے آپدے ولاگز دے وچ۔ فائنلی اساں پہنچ آئے ہیں شادی۔ اے دربار چنݨ پیر سئیں پاسوں۔ اور اے چیک کرو، بہت وی آئی پی سئیں۔ او روٹی کھاندی پئی عوام۔ سجاد بھائی، اوکے ٻیٹھے وے ہو؟ بھرا تہاݙے سب ٹھیک؟ نو بھلا تو نہیں پرنائی۔ کیا نام ہے تہاݙے چینل دا؟ ولیج لائف پاکستان۔ ولیج لائف پاکستان سئیں۔ اچھا، انہاں دے چینل کوں سپورٹ وی کرو سئیں۔ مبارک۔ اماں ٹھیک ہیں؟ ٹھیک۔ خوش ہیں؟ خوش۔ ایویں چپ کر کے، صلاح کر کے تے چھوہر دی شادی کیتی وے ہیں۔ کوئی بندہ ݙسیندے پئے۔ ہاں، ہے نا رولا، رولا ہے، میکوں پہلے شک آئی۔ میں کوں آکھے میری ڳالھ کرا اماں نال، آکھے کل کرویساں، پرسوں کرویساں۔ او میں سݨی ڳئی۔ ہاں۔ اساں کیا، اسی آپ رٹھے ہویا سے۔ ہاں۔ سب توں بغیر گٹا پائیاں سے۔ ہاں، بالکل ایویں آئی۔ مڑ سانوں اتھے میں تاں آئی اوویں، تے مڑ اتھے ڳیا، دربار میں نماز پڑھ ڳئی، ٻانگ لے۔ مڑ پیری ݙے کے اماں منی پر۔ ہاں، بس ول ہی ہکو جو ہویا، ہاں۔ اکھیں دے سامݨے ہکو ہے نا۔ پھپھیاں تے دادا حالی ہݨ ڈھکدے پئے۔ اچھا، او ہݨ آندے پئے۔ ہاں، تیری وجہ توں سارے رسے پئے۔ اللہ رکھی تے زینب۔ اچھا، او ہݨ آندے پئے۔ اقبال حالی ہݨ۔ صحیح، صحیح۔ سارے رشتہ دار انہاں دے پہنچ چکے ہیں سئیں۔ دتو خیر ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، سگریٹ چلائی پئے وے؟ کوئی بندہ نہیں سوتا۔ فائنلی سئیں کھاݨا آ ڳیا، بسم اللہ کر کے شروع کریندے پئے ہیں۔ الٹ دا تہاکوں شام کوں ملسی۔ ٹھیک ہے۔ میں اتوں گرا مرے نا جے توں تیݙے اڳوں نہ آوے۔ ہک ڳالھ ہے۔ ہاں، میݙے اندر لاندا ہی نہیں۔ یار یار۔ یار یار ہوندن۔ اے ڳالھ حقیقت۔ جی۔ او تہاݙی آ ڳئی نا، اسیں تاں اجازت ݙتی ٻیٹھے وے۔ میں تاں ذاتی طور تے ڄاݨنا۔ کھاݨا شاݨا کھا کے ݙیسے سئیں۔ تے ہݨ تھوڑی دیر تک اجازت گھننے ہیں سئیں۔ ٻڈھڑ کاوڑی ودی ہے سئیں۔ ٻالاں دے تنگ کیتی کھڑے۔ نہ تنگ کرو اوئے۔ چلو بھڄ ونڄو ݙے۔ چولستان سئیں۔ روہی آئے ودے ہیں سئیں، روہی۔ میں آکھیا سئیں چولستان والے پاسے ہی اپݨے دوستاں کوں ایکسپلور کر تے ݙکھاؤں۔ جے روہی دے اصل تاں اے ایویں سمجھو ساݙے گھر ہن۔ اے چیزاں روہی آوݨ ونڄݨ مہینے اچ ہک ادھا چکر تے رہ ڳئے ہیں، تاں ہݨ روہی توں اساں لوگ ہی رہ ڳئے ہیں۔ باقی آبادیاں تھی ڳئیاں چار چفیر سئیں۔ اے ہݨ ݙیکھو، اے ویندے پئے ہاسے سامݨے کیمپ تے، اتھے وائلڈ لائف والے دا کیمپ لڳا ہوئے، تو کھڑو زوم کر کے ݙکھاواں میں۔ اے ݙیہدے پئے وے، اے کیمپ ہے سائیں۔ تے اتھے ویندے پئے ہاسے تے اڳوں ساریاں آبادیاں، رستے بالکل ہی حد نگاہ ساریاں آبادیاں ہی آبادیاں ہن۔ چلو میں ول بھائی شاہنواز کوں آکھیا، میں آکھیا سائیں اتھوں آپاں واپس کرینے۔ روہی دے رنگ، روہی وٹھی ہوئی ہووے تاں مزہ ول آندے۔ حسین۔ جی سر۔ روہی وٹھی ہوئی دا مزہ آندے۔ ہاں، ایویں نہیں؟ چلو خیر، شادی توں اساں تھی گھدا سے، تے اڳاں ویندے پئے سے کیمپ تے، تے انشاءاللہ ول کریں تہاکوں کیمپ ݙکھیسوں، تے ول اتھوں ہݨ واپسی کریندے پئے ہیں۔ ویو چیک کرو سائیں چولستان دا۔ اللہ دتیا۔ جی۔ چولستان والے پاسے روڈ کیویں نے؟ بھلے۔ ایویں نا؟ ہاں۔ تے اپݨے؟ ہاں، بس روندے بیٹھے۔ کہیں دی جند کوں؟ میں حکومت دی جند کوں۔ کیڑھی حکومت دی؟ کتنے سال تھی ڳئے؟ کیڑھے گروپ وچ وے تساں؟ اساں تاں ہݨ سارے گروپ ساری کئی شے نہ تے شودا۔ اچھا۔ ہاں، اساں پہلے آئے حال دا۔ اچھا، ایندا مطلب ہے تساں پی ٹی I دے وے۔ ایویں سمجھو۔ 10 سال تاں ووٹ تے ݙتے نون لیگ کوں۔ انہاں کوئی شے ݙتی ہے تہاݙے علاقے اچ؟ سارے علاقے تے کئی شے کائنی ملی حال۔ کیڑھا ایم این اے بݨدے تہاݙے علاقے اچ؟ عبدالرحمان خان۔ اچھا، کئی شے نہیں ݙتی اوں خان نے۔ چلو۔ کمال ہے یار، اوں بندے دی۔ اور ایݙے چولستان والے پاسے چیک کرو دوستو۔ آہا، ڄال وچھے پئے ہن روڈاں دے، اور بہت وی آئی پی روڈ۔ تے سارے علاقے اچ بھائی جان، 6 کلومیٹر کوئی مائی ہووے نا ڈھڈ نال، تے 6 کلومیٹر پندھ نہیں کریندی، او ویا پوندی رستے اچ۔ مشترکہ پاکستان تے سائیں، روہی جو تھی کے شادی بھگتا کے سائیں، تے آ ڳئے ہݨ الرٹ دا واٹس ایپ، چائے چلیندے پئے سائیں۔ الرٹ دا چائے کہیں دی طرف ہوئے؟ سہیل صاحب دی طرف۔ زندہ باد، زندہ باد۔ بس سائیں، سݨ کیتے وے؟ اچھا، پیسے بھرے سے۔ ہاں؟ یہ قربانہ۔ ہاں، ہاں، پیسے۔ میرا ناں آکھ ݙتے، میں سمجھ میں پلا ݙتی ہے، بس۔ پلا ݙتی ہے۔ او کونا، کونا کاکا اس نہیں پلیندا ساکوں۔ کون پلیندا بھائی؟ شاہنواز۔ مرے، پھر ڳیا وال۔ شاہنواز، شاہنواز نا۔ پٹکا ݙیو۔ چاہ تہاݙی طرف ہوئے سائیں۔ او، خوشامد دی لوڑ میکوں کائنی۔ چلو سائیں، بٹن شٹن لڳے ہوئے۔ موبائل پنجے دا گھننا میں سائیں۔ ݙیو۔ چلو۔ ولاگ ڈھیر لمبا تھیندا پئے سائیں، اڄ دی ویڈیو دا کرینے اتھائیں اینڈ۔ امید کرینے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تاں اچھا لڳا ہوسی، ساݙے چینل کوں سبسکرائب کرو سائیں۔ تھکے ودے ہیں بڑے۔ سبسکرائب کرو سائیں، لائک کرو، کمنٹ کرو۔ انشاءاللہ کل ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔